حقهم تغفري ما علم مريم حكي سلام كورات خاتاتلتي نافريتو كميل لكم تحنديكم ببزل لكم وسلام تكونوا الناتو منكو مباركس ناوزا فيديو قطعتين هالكم لايك شير سبسكرايب إناقوركم متوعكم أي فلين كلكم فتي التوني متوع التوني حانات الزبالة رؤيتكم دمو عزي إذا مسكن مباركس نايلم عنتي عديانا ويكعات حستنا بزعبا ليلنا عليكس كونو كمتي لومد ليلنا عليكس بالطعمي جاغانو مرأيا فقر ايوم زي لخ قلصوم اي كإليني مالتيو انا كورات وحلا هواتي عبز حلفة فيديوم عليكس نيلي سابرايز غيرو وانيرو مالتيو ليلي دمو تنقرات كتأمنلو اي كألتنية بتعمي تداناجيز عمالتيو كمتي زرقكم هو من وقول لابر اساس كمسألة اي كألنيو مالتيو فوتو نملعل بتشاينا مسئية يا إلاتو مالتيو قمتي خولوا انكالو منم كتقمت اي كألتن مالتيو خورات حواتي بتعمي تسكاو زولن دمو عليكس نليلي حفتنا نخحقوسا كمزة العالي مالتيو جين دم خورات حواتي عليكسن ليلن بزح لعلن تحتن إلهم بزح فتناتات حالفهم بزح نجارات حالفهم يوم عاوز درجة زي بصيحهم زلوا مالتيو جين كورات حواتي اتي حقي لومي كنقرأكم يا نسخم دمو نزي فيديو متقرشة اسكام متقرشة سمعوه لايك دمو هاو وخولكم يفتي مخنياتو اتي حقي نايليلين عليكسن عفتي زحالفة نقرات كل نقر نتصر غيره كأمت ألكم يوم مالتيو مباركس كورات تخاتاتلتي ليلين عليكسن مس داقي كم أقول مس كلهم معرقتهم تخافلتي حاقوسهم نخوخونو عليكس إذا ما كنا حيزو ماتيو أنا ليلي سابرايز كجبر أيه اتي زحالفنا يخونتات عوزية بقع حجيجين ليلي تعرفوا له ساعاتاتيو إنا كاب حجي دسي لوا قتنبر يزدلي إيلو مالتيو نمجمريا عوز درجة زي زوز حكم فتاري زي تمسجني يكون بمقصال دمو أو كنكم كينم عرفتكم محازتكم بيتسوكم زي درجة زي نخت وزحو زوقعكم دمو بمقصال مسجانا يوضحهم يخول زخيل مخنياتو ناتاتهم تنكارة ناتاتهم برتعالة سلازة تحاوسوا مالتيو إنا انكو عدس لكم يخولكم زخيل مالتيو اللي حفتي دسي لوا كريان هالكو أنا خمت أن عقبية دسي لنو مالتيو مخنياتو حادثة دسكولو انكلو نسخاون دسكو لكا ألوو نايسو دستا خاصة دستكا ألوو نايسو دستا زي دستو شيطان بتشايو يخبر زخيل مالتي خورات حواتي إنا نزي كوزحو نزي مشترزي نخوزحو لو زي درجازي نخوزحو كما يلوم يموز وزحو يلكم تحاسو سب تسعيرو يعوتيو عاوزل على درجة يبزحيو سلازي ما نمسب تزيت انقصايسو دقيس زوعل دقيس زحدر انت خوينو أروماي دقيس كأخا تنبر حدا سب فحطرطر زبل تخوينو صبح نقهو صعرو يطفئنيو سلازي أنا كمجمريا ليلنا عليكس أو سوشيال ميديا خوز فلتم بطعم جوزاتيو بقى حسابني ممصا كل نجارات بطعم يزدنو مالتيو كم مدنا عقب مالتيو إنا أبز حلفة بطعم يجمي تنيرة كم أونس أرتيرة نيرة إيه مالتيو أنا بخميت أرتير كخدول تدخلهم جن
ሊልና ኣሌክስ ናይ ሩታና አብርሽ ድራማ ክሰርሕዋ እንከሃለው ተባኢስና ተጨፋሊቕና ዓርከ ምፂኣ ኣብ መንጎና ሰብ ኣትዩ ቅድሚ መርዖኦም ናተዋስእዎ ዝነበሩ ድራማታት ናይ አብርሽና ናይ ሩታ ከምዞም ናይ ዓዶም ሓሩ እዩ። ግን ኣሕና ደቂ ሰባት እንታይ ኢና ንብል ኣይርድአናን እዩ። ንሳቶም እንታይ ይሰርሕሉ ኣይርድአናን። ሓቃዊ ህይወቶም እዩ ዝመስሎ ሰብ ግን ንሳቶም ዝሰርሕዎ ዘለው ድራማ እዮም ዝዋሳእ ዘለው። ስለዚ ኣብ ሶሻል ሚድያ ደሞ ትነጥፍ ትሰርሕ ትተዓፃፅፍ እንተኮይንካ ላፍቲ ዝደረኻዮ ኣንፈት ትበፅሕ ኢኻ እና ኣብቲ ሻዓይቱ ሰዓት ሊልና ኣሌክስ እንታይ እዩ ነይሩ ሓሳቦም በቃ ሰሪሖም ብሶሻል ሚድያ ድዩ ብዝተፈላለየ ተዓፃፂፎም ተማኪና ኣብ ኢዶም ልምሓዚ ልምግዛእ እዩ ነይሩ ሓሳቦም። ሕዚ ሰሙናት ዝመፀት ሓሳብ ኣይኮነትን ቅድሚ መርዖኦም ዝመፀ ሓሳብ እዩ እና እግዚአብሔር መስገን ደሞ ሰብ ይሓስብ እግዚአብሔር ይፍፅሞ እዩ እና ክቡራት ኣሕዋተይ ማለት እዩ ኣነ ብልቢ እዩ ደስ ኢልኒ ለፃዓረ ይተዓወት። ስለዚ ተፅዒርካስ ትዕወት ኢኻ እና ክቡራት ኣሕዋተይ ማለት እዩ ኣነ ክብለክን ዝኽእል ምላዳ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ምላዳ ደቂ ኣንስትዮ ወር ደቂ ተባዕትዮ እውን ኣሕዋተይ ምክሪ ሓውካ ሸወብላ ቆወብላ እዩ እና ዩቱብ ክትካፍታ ኣለክን ምላዳ ኣብ ዓዲ ዓረብ ዘለኽን ዩቱብ ከፊትክን ክትጥቀማ ኣለክን ከምኡ እውን ፌስቡክ እውን ክትጥቀሙ ኣለኩም እንዳ ፎሎወር ቀይርኩም ፌስቡክ ክትጥቀሙ ኣለኩም ምክንያቱ ኩሉ ሶሻል ሚድያ ሎሚ ተዓፃፃፊ እዩ ዝኸፍል ዘሎ እዚኣ ኣፕሊኬሽን ኣይትኸፍልን ትብልዋ የለን እስቲ ብፌስቡክ ተኾነ ዝለዓለ ካብ ናይ ዩቱብ ይኸፍል ብፎቶታት ድዩ ብፅሑፍ ድዩ ብዝተፈላለየ ይኸፍል እዩ ዩቱብ እውን ከምኡ ቁፅሪ ሸር ዝበልካዮ እቲ 1000 ሳብስክራይብ እና 4000 ዋች ሃወር ተመሊእኻ ኖርማል ላብ ክፍሊት ሒሳብ ይኣቲ ማለት እዩ። ስለዚ ክቡራት ኣሕዋተይ ማለት እዩ እዞም ኣሕዋትና እዚኦም ሕጉስኩም ዶ ሕጉስኩም ክኸውን በዓልቲ ምልእ ተስፋ እየ እንታይ ስለ ዝኾኑ እዩ ስለ ዝፀዓሩ እዮም እና ኩለኸን ኣነ ለቢመ ኣይኮንኩን እየ ግን ደሞ ከም ሓሳብ ከም ኣነ ሓንቲ ነጣፊት ዩቱብ ኮይነ ትናይ ዩቱብ ጥቕሙን ጉድኣትን ስለ ዝፈለጥክዎ እና ንዓኻትም እውን ክጠቕመኩም ይኽእል እዩ ኢለ እየ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ። ስለዚ ብዛዕባ ዩቱብ ክትሕግዝና ንደሊ ኢና እትብላ ተሊኸን ኣሕዋተይ እውን ብውሽጢ መፂኸን ክትረኽባኒ ትኽእላ ኢኸን ማለት እዩ። ዝተፈላለዩ ነገራት ኣብ ጎንኽን ኮይነ ክሕግዘክን ይኽእል እየ እና ሊልን ኣሌክስን ደሞ በድጋሜ እንኳዕ ደስ በለኩም ይኽብለኩም ይኽእል ሊልዋይ ደሞ እንኳዕ ተሓጒስኪ ረእኹኺ ናተሓጎስኩም ንበሩ ፍቕርኩም እግዚአብሔር ኣምላኽ ናሰሰነ የንብሮ ማለት እዩ። ኣብ ጎኖም ኮይንኩም ናብዚ ደረጃ እዚ ንክበፅሑ ዝገበርኩምዎም ደሞ ከም በዓል ዳጊ ከም በዓል ወይኒ ከም በዓል በቃ ኣፍቲ ዙርዮኦም ዘለኹም ማለት እዩ ብጣዕሚ እየ ዘድንቐኩም ብጣዕሚ እየ ዝፈትወኩም ካብዚ ዝለዓለ ንክትወፅሑ ድማ በዓልቲ ምልእቲ ተስፋ እየ ንስኹም ብቻ ቀፅሉ ሰጉሙ ሰብ ዝበለ ይበል ማለት እዩ እና ሓደ ሰብ ኣብ ገዛ ርእሱ ክነብር እንከሎ እዩ ጠንካራ ሰብ ዝበሃልና። ክቡራት ኣሕዋተይ ኣስተውዕላ ኣስተውዕሉ ኣብ ናማትኩም ኣይተውዓሉ
أو حد قطعو ينوعل أو سرحنا نوعل يخبل زخل تسرح سوشيال ميديا كم تعود كاوزي من المهار مالتي خورات حواتي أنا نايلو معتي زنبر الناس أنحيت إزي مسل نيرو بزقصل بخالي فيديو اسكاون الرغب سسناي نعاكم الناولكو نزي فيديو اتفتيكم وو كم تلمود لايك شير سبسكرايب ناقوركم متوعكم أي فلين خلوكم فتي خط أمكم يا اسكام مترشا سمعوا ذا فيديو